dhimashadiisii waxa marka anaga noo buubuninina dalkayga u socotiinina baabisiin oo jijibisiin isaga Ismaaciil Cumad galo ma socotiin rigin iniki waa walaalos ka buubuko dadkii kala buubuko ku sheegisiin inkuu ma seegtiina marka nidi loo inta leego weyn oo laba jir dhaafo oo ku jir dhaafo xagga umada Ilaahay been ula soo furisanay oo waxba ka xishoonin war kalibnimada naga joojiyay Soomaa walaalahayo Soomaaliya naga daawatiin meel kasta naga daawatiin wax isku fala oo umada Ilaahay isku dirina demokrasi waa waxa ay ku bedelaynaa anaga odagan la xisaabtumayna rag baa u xidhan oo laba sanadood iyo badh u xidhan saddex sanadood preska iyagii kuwa badan ba kuwa dibadda joog rag baa wadanka uga soo baxsaday oo dibadda vent ka tirsaa uga daawanaysay wadanka u bedelay oo doktora leh oo injineer leh ay oo diyaar waa inay wadanka bedelaan ay inuu kuna ku daa wax yar oo caato view ku yar heshiin lacag oo balaayo ku heshiin wadankayga doonaysiin wadanka uu socotiin meesha saa soo dumiseen meesha ay yar degan adoonaysiin isku dirtiin umada isku urkiintiin nigama yeelana shicibkan uu baa qudraya inuu kuna ka yeelin dadka caynka ayaa dhigaysiinina dadka propagandada ee dalkeenna waxba ka soo gelin ba ma shaqadiisa ba isagu Soomaali ka yimid oo wadaniga ka hadlo waxan problem kana haysta c'est pas ton problème donc ça c'est du son il est du mère à que tu me dis alors nous nous sommes gali ama sin nabada nugu soo galana oo nolo sheekays laakiin ano shin danaayga ya ayahayga ya problematiyeede who are you who ask you that mana kani baahan ma ta dad loo baahan ma tiidin dad wala dhaawac san ma tiidin wala yel oo dhibaatin haysto ilaheen caafiyo ma yeelayna anagu tan inta aan leenahay niga joojiyo barogaadadana la duurisiin view baa waalatan like baa waalatan subscribe baa waalatan waxa cadaabta ku wala galaysiin waxa ee hurda laaniga dhiga madaxiin wala dad wala weynahan bani ibraahim view umadii ku wareejinaysa barogaadadaas wadankayga doonaysa ku dumisiin oo biya qaraare milixda dadkayga cabaan no anaga odagan iyo guvernamogan iyo erbebedan si sharaf leh oo intelligence iyo kaas ka bixay oo daari way fatiig general baka wala buuxam aqoon baa lagu bedelaya aqooni aqli ay hub ma qaadanayna iyo balaay ma qaadanayna anaka ana dirina ay ani sheegna brother oo stress kini waa lagu batay oo dhintay bidin war wala wala dhimanay adba war dhiman adba adba nool baa dhintay mort vivant wa tadi ko diga est ce que tu es normal quelqu'un qui est normal il peut pas insulter les autres of non dat ki non ba assassin what goes around comes around adiga sikrada lagu arki britol oo laga tuusan u dhinta lagu oran oo meel qasa lagu buufin dimashadi ba ka dhigteen baa wax ma ma haa wadanka uu socotiin ana Ismaaciil Cumad galo ma socotiin dalka ma doonaysiin baabisiin oo uu kiisiin Afrikada kala oo Ameerikaanka naga qabsado Shiinuhu qaataan Jabaanku qaataan deja imi askarku wala leeyin meel kasta hadduu markaan isdirranayay ka wala qaadan ku wajahilin in nabad ay ku tuureen in Ethiopia gelinayeen in Soomaaliya iyaka ila sanay zonkan waa industrialize oo dhamma ilaalinayay de wuxuu ugu dhama dhuka soo marama waxa baa u socodtiin programa kala tirid oo jiray u socodtiin waa nila socna tirid basiiban ku dareemayna walaalayaal oday yaray Cumar Soora wal soo sikiiray Cumar Soora wal soo sidaay wal maqla warkaba na soo gaaray isaguna meel kasta lagu soo qoray inta isaga baashkiisu waa ka shaqeynayo waalaalayaal ay welcome back talabaadna waxaan ku cursanaynaa consider ministerki maanta ولا اسكو يمد لكن اسماعيل عمر قال له تصويرتي سي لبارك اسماعيل عمر قال له محجره ودولتها قرقرنسا هوت واحد ماشي وحني لد دوري وبينه لكن محجره اليا فاتي جنرال اليا كلكشوز شعب كيزون لي دروا كونسيد مينيستر كا الى ما تتمدي هذه واحد بكري هذا انا بوكين هذا دغدغ كريم وحوينا لا ير هذا الشيء بهت دغريا ما تصوت تورتي ee luguma arkay ay awl hata baleegaaga dadka ku soo dhawayn jirtay imi 3 wiig ila 4 wiig adoo wax soo dhawayn luguma arkay marka kulliiba waxba jira anigu caafimaad iyo waxba kuguma caayno laakiin maxaa jirta wadanka ada ka masuula
محاق القرنيس ما واحد نقطة أمريكان دستورياليزي ودن يكرنقو أو سيكريس المحايتا ماشي يرولي دريقة لقوكا كاديا لوحا حارا بدكا شعب كاقا واحبا يهي واحبا يهي ودتك ور ور كسار يدتك نيس ديارينينا ودن كخلخليان يسكو كل جواب كن هذا قاعد يقول صون نقطة تيد دك دك أو صون نقطة ترت ما قاعد ولا قاعد يلعب شيء دك بقى هو ما قرأ ونقطة حتى حس بيجي راد بقى هذا يميل بعضن يقول هذا داف بقى هذا شو هذا هو ولا جاي يقول ميل بعضن ما كمل هذا الشيء ما كان يقول وين أهل الجيم بورت بارون كينو وين سوف يعلو الله وين وح جرى ناشا قا ودك أمان كيس يا واحد جرى يسكو كل جواب أي حكى قرقرني صون هذا هو بس يدي تجرى وصيد ما نجاب وأودي وين هذي؟ هاي هاي محام ما هنا يرى ما هنا يرى لما تجرو وحوق له ولي السوق المستقبل أحسن مني يا سكان كان كيف فيه بلي فيه كنو هاي ولا دالية جل كانوا دالية جل كانوا مربو دالا مربو إنرجي ليه we are human being you must know even the king سادي بقرطوي إليزابيث سادي وسعت من جنس ما كيقول دمس بوديرو وين بالودي بي she was the most rich woman in the world أدونك نص نص بالله هاي العتيد أي والدالسة مركا إله يكور تينا يناتيركا we will all become old one day فتيك جنرال بالوغدعي حنونا ما أتكس سكمع لي كرينو وحو أنجيكا قووية وفتيك من القرى شو بوية لنا يا عنو شو كي يلن مالير وداني سنة سبن انت لما وان كيرا قرح بالنا تمنى دير بلا بلايو ومرك النور كدينا إيمي كنا وضيع الحديدة صوبها يسكو كل جباب بنار كن ما بدي ولا عليها وحويا والناتورال ساينس كبرت داود ما أنت واحد يزتين فريدم باي زتين تلفزيون ساينس كداود دوكيومنتري هذا داود ما كاود هو قوي دول دواني كهذا كونسي دي مينيستر كمان تقول لجمالك لكن دقريه دي يسمى عيسى يسعى عيسى كولي يالي أسامبلي ناسيونال كما مات نحيطا مركي كونسي دي مينيستر كزالو قلن مركي ريد با أول كودة لغسو بحي أي كودة مركا لغسو بحي وين السنة مركي ريد با أسامبلي ناسيونال كي مركا محاجر أي والا سكير وقوح بدل ما جرو واك وشيغي محالي راها كو بغن اربي بيد كجر إلياس مصد والواكي روضك جيلب كالاقا هيا جيلب كولي جيب والاقا هيني وحويان محاكله وجيرو صابري ذاتك ويورورسين ذاتك ويورورسين فانت رامي الكيلومتر كاريين استابيل بوبهي لبي لما تصل نظر ايام ماشا المدح كتهي ذاتك ان قلبي قوي يدقو قارك جيرتا وحويان كوي المهي ده شيء كتر ما دزناف كي مات وفان ديزون فان تروازون الو ازون لدروا تصور ودن كيسو سوك الجبابي ودن عرقية بيه اوبيتال بيلتي بس كوك الجواب ايش او بلا الكتريسيتي بلا بيا و اوبيتال كي انكو سو كورني اي ميل بلان باسلا اي او سوك الجواب كسو علا ادي مدحوينا انا وبراك روزي و امصنتا حكم قوا لا كري واي واجع على مر من بن دحوينا نقضات نقضات لي دي واديغا نقضه كنا نقضه واكا بروبلماتيك لوك نوك لوك تك حنونس يا وحا كل جرى وين انا اوغانا انا لي دروات السفوار مدحوينا دلك كتاه بريفي لا سونتي هنا تو مدورين لا اوغانو لكن دلك كسو صار ورور كو صبح مر يل هذا ما افكا لغا هيا ما افكا لغا قبتي قارنا وحي ليهم ان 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 مدحو ديك غفرمي افيسيون بلايو وحاسي انو جيتي بالا وحيابان ان اوركرين باكرا ان بالكن ودكين ادي ادتك وقلتو برهليزيكا مركا كونسيد المينيستر كوانا كارك ان ديكريد ان واحد هذا ببدلي لكن محاجر دي هو صحيح حاجه ويا صحيح حاجه خوف كلها يستمين جيري كريسو وان تغدي انترناشونال اي مدحوينو محمد حوينو كويا واصلة هذا الكيس وجودا بيوين وصعدة لكن وحويا شعبكو وحكا عطسانيان ورور يبوقا يبانتا يبلايدا سوشيال ميديا اللي قبو في اللي قصو سيداي الى تيك توكي الى فيسبوكي الى ميل كستان كارك الناس مع العمر قلال دمت قارنا وميل حبي قارنا نووها لدمي او منيستر كي في ناس كي يتوبي مو يديني ماني بليين واني وابانكو سوقري او افرماجة حتى كو تعسيدي وحيا ميل حبي قارنا مركز دل خيقا الله سعودا
دلك هي الله صعد اسمع العمر دلو وحكى الله صعد من جرون لكم هذا كده ريتين والعلين وانترناشنال ميتي سكس كي وبري أقلي أقلي قول ريسي ما لا أوب حسدين وهايستين دتك مساكين توحوا ما هايستان أقل الله حنا يجين كده يقولي دقين أي ومعناه واحد سياسة جرت وضد خد عيا إيه وح قر اللي مو وين وح قر قريتان وحريفين بقول تدين صقر ومعناه وعفمت قوتك الشيغا انا سي با لا بين دي سافوار تو اي وحا اي وحا با جيرده اي هدا خير خيسين قرنا و دمت لي اسلام تي با ودا ميشا بلا يا ودا ور ميشو مسيو والا نسا ودا كين نسا لا دغي وا ما حق خلق لنا لو ودا اسلام تو سيدي ودا كرس ان با لي دروا اي قني ر قادت ساحل تي توغا ما نسي خيركا ان با لي دروا حق قليني انيكي وا ايتايد ودا كين كير دحسميه رجع ودك الدميني وينك ودرجي وين وبقول يك كنت ايتاب برالين سمي ورما واحد كنا الله يب ودن مليون دي مليون دي متر كاري من السودان يد ود يربى الحجيز كده لنا وسكر صار صارنا والله عكتا ووين تريد دون شريجة ايا ايا سان نقدكتي يعجبني حسابني ايا كلنا ايتاب برالين ايتاب اسمه بساسي هذا